با سلام با یکی شما بینندگان بیننده عزیز، ساعت با وقتی پراگنده هست و در چند دقیقه دیگر من برای شما خبرهای تازه تاجیکستان و جهان را میگم و باوری دارم که تا آخر صحبت ما رو همراهی میکنید، چون گفتنی های زیاد دارم و شاید برخی شما توانید به سوال خودتون پاسخ هم بگیرید. و یادتون نرود که سه پس من هم شما از آن رو بازم در بخش مستقیم برنامه خبری منتظر خواهم بود با گزارش های روز. اما تا آن وقت وزارت کارهای خارجه تاجیکستان میگوید که دیروز باز 186 شهروند بند مانده کشور از استانبول به دوشنبه انتقال یافتند. مسافران توسط پرواز چارتری هواپیمای سامان ایر به وطن آمدند. قبلا یعنی 26 ایول 174 شهروند تاجیکستان را از استانبول به تاجیکستان آورده بودند. بنابر معلومات وزارت کارهای خارجه تاجیکستان از روز متوقف شدن پروازهای بین‌المللی با دیگر کشورها حدود 17000 تاجیکستانی درمانده توسط پروازهای مخصوص از دولت‌های خارجی به وطن بازگردانیده شدند. 8000 آنها از روسیه آورده شدند. چون درباره روسیه گفتیم و سوال اکثریت شما بینندگان عزیز نیز از همین کشور است و درباره کی برقرار شدن پروازهای منتظم. بینندگان عزیز، متاسفانه در این سمت یگان خبری نو نداریم. باید بگویم در برابر آنکه این شب روز هزارها مهاجر تاجیک تلاش بازگشت به وطن را دارند، در نوبت خود صدها تن دیگر منتظر رفتن به روسیه هستند. ده‌ها تن آنها امروز در نزد سفارت روسیه در دوشنبه جمع آمدند و در برنامه خبری در این باره برای شما ما گزارش خواهیم داد، چون که همکاران ما اونجا بودند و با خود مردم صحبت داشتند. کمیته حالتهای فوق‌العاده تا 15 август از گرمشوی هوا در تاجیکستان هشدار می‌دهد. گفته می‌شود بنابر بلند رفتن حرارت هوا احتمال فرآمدن سیل در قسمت‌های غربی ولایت مختار کوهستانی بدخشان، ناحیه‌های ونج و شغنان و اشکاشم وجود دارد. بنابراین از ساکنان خواسته شده است که به هنگام چراندن چاروا، هیزم چینی و محیط‌داری و گشت و گذار در کوه‌ها از احتیاط کار بگیرند. مقامات وزارت تندرستی تاجیکستان رسیدن به اصطلاح موج دوم بیماری کووید 19 را به کشور رد میکنند، اما بیشتر شدن گرفتاران یا گمانبران بیماری را از احتمال دور نمیدونند. امام علی میرزویف سخنگوی وزارت دیروز به رادیو زاده گفت امروز در کوچه‌های دوشنبه، ناحیه‌های تابع جمهوری و شهرهای دیگر مردم گیگین شخصی و پوشیدن نقاب طبی را رعایت نمیکنند. کشورهای همسایه موج دوم را پس سر کردند، ولی وزارت تندرستی تصدیق نمی‌کند که در جمهوری تاجیکستان موج دوم شروع شده باشد. بیمارستان‌هایی که قبلا گرفتاران کرونا ویروس در آنجا طبابت می‌گرفتند به فعالیت مقرری برگشتند. در کار آنها تغییرات پیش نیامده است، گفت مصاحبه رادیو زاده. ضمناً وزارت تندرستی تاجیکستان هر روز درباره تصدیق بیماری بیش از 40 نفر در جمهوری گزارش می‌دهد، ولی نمی‌گوید که آمار بیماران در منطقه چگونه است. در تاجیکستان به گفته مقامات رسمی تا حال بیش از 7870 نفر به کووید 19 گرفتار شده، از این میان 63 تنشان فوت دیدند. روز 11 август داوطلب احتمالی کرسی نوی پرزیدنت ایالات متحده آمریکا از حزب دموکرات این کشور جو بایدن، سناتور از ایالت کالیفرنیا کامالا هریس را باعث نامزدی نوی پرزیدنت پیشنهاد کرد. پدر هریس 55 ساله مهاجر از یامایکا و مادرش مهاجر از هندوستان میباشند. اگر نامزدی او در انجمن حزب دموکرات تصدیق شود، او اولین زن سیاه‌پوست خواهد بود به کرسی نوی پرزیدنت ایالات متحده آمریکا پیشبری شده است. این خبر را دیروز بایدن در شبکه توییتر پخش کرد. چند دقیقه بعد از آن پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ هریس را مورد حمله قرار داد. جای یادآوری است که سال گذشته هریس در سبقت حزب دموکرات همچون داوطلب کرسی رئیس جمهوری شرکت کرده بود، ولی بعداً خودش را کنار کشیده از نامزدی بایدن دستگیری کرد. هریس تو انتخابش به کرسی سناتور دوستان کل کالیفرنیا بود. در هفته‌های آینده حزب‌های حاکم جمهوری‌خواه و دموکرات انجمن‌هایشان را دایر نموده نامزدهای کرسی پرزیدنتی را تصدیق میکنند، ولی معلوم است که به احتمال زیاد در انتخابات 3 نوامبر از حزب جمهوری‌خواه پرزیدنت دونالد ترامپ و از حزب دموکرات سابق نایب پرزیدنت آمریکا جو بایدن همچون نامزد پیشبری خواهد شد.
бозам бармегардем ба хабарҳои Тоҷикистон. Шаҳрдори Душанбе барои муайян намудани реҷаи дақиқи кори бозорҳои пойтахт супориш додааст. Ба гуфтаи дафтари матбуоти шаҳрдорӣ барои омӯзиш ва дақиқсозии реҷаи кории бозорҳои Душанбе ва марказҳои маишӣ комиссияи махсус ташкил гардид. Ба ҳайати ин комиссия кормандони шаҳрдорӣ, намояндагони ҷамъиятиву ниҳодҳои амниятӣ шомил шуданд. Тибқи дастури шаҳрдорӣ ҳангоми таҳияи режими иншооти мазкур масъалаҳои марбут ба риояи ҳуқуқи истеъмолкунандагон ва таъмини оромии шабонаи шаҳрвандон бояд ба назар гирифта шавад. Комиссия бояд дар муддати 1 моҳи омӯзиш нақшаи дақиқи кории ташкилоту объектҳои савдо ва хизматрасонии маиширо барои тасдиқ ба шаҳрдории Душанбе пешниҳод намояд. ва додгоҳи ҳисор як сокини ин шаҳрро барои ҳаракатҳои бадахлоқона ва сӯистифода аз эътиқоди динӣ ба зиндон маҳкум намуд. Дар ин бора Доистони куллии Тоҷикистон хабар медиҳад. Тибқи ҳукми додгоҳ, Ҷурабой Сочаев моҳои сентябр ва октябри соли 2019 дар маҳалли зисташ худро муллои ҷинбарор эълон намуда бар ивази маблағ ба ном табобати шаҳрвандонро бе доштани маълумоти расмии динӣ дар намуди мазгароӣ, дуохонӣ, аз бадан баровардани ҷин, сеҳру ҷоду ва бахткушоӣ ба роҳ мондааст. Аз ҷумла маҳкум шуда ба боварии шаҳрванд А даромада ба ӯ ваъда медиҳад ки аз баданаш ҷин ва сеҳру ҷодуро мебарорад. маблағи табобатро 3000 сомонӣ муқаррар мекунад. Баъдан Сочаев дар маҷмӯъ 10 маротиба дар манзили истиқоматӣ бо истифода аз ҳиссиёт ва боварии динӣ нисбати шаҳрванд А ҳаракатҳои бадахлоқонаро анҷом медиҳад. ғайр аз ин, зимни тафтиши пешакӣ 5 лаҳзаи содир гардидани чунин ҷиноятҳо аз ҷониби Сочаев муайян ва ошкор карда шудааст. Хуб, бинандагони азиз, ин чанд хабари тозае буд ки то ин соат дар дасти ман расид ва ман барои шумо азизон гуфтам ва фаромӯш накунед ки ҳамаи шуморо ман баъд аз 30 соати дигар дар пахши мустақими барномаи хабарӣ бо гузоришҳои рӯз аз Тоҷикистону ҷаҳон мунтазир мемонам. То он вақт барори кор барои ҳар якатон ба сипос ки моро тамошо мекунед.